سنڌ جا دشمن توسان جهيڙو آهي، ڌرتيء جا دشمن توسان جهيڙو آهي. جي ناظرين پوري سنڌ جيان ٺارو شاهه جا راڳي به جيڪو آهي سو ڪوشش ڊجيٽل نيٽ ورڪ جي سڏ تي سراپا جيڪو آهي سو راڳ رنگ جون محفلون مچائي ويٺا آهن ۽ هر جڳهه تي سنڌ ۾ ڌاريا نامنظور جي سري هيٺ ڪلام گيت غزل هلن پيا ۽ سنڌ جا نوجوان راڳي جيڪي آهن ٺارو شاهه جا ماستر چندر جي شهر جا نوجوان راڳي جيڪي آهن اسد چنا ۽ ان سميت ٻيا جيڪي راڳي آهن هو جيڪو آهي سو ڀرپور پرفارمنس ڪري رهيا آهن اچو ته ساڻن ڳالهه ٻولهه ڪريون ۽ ٻڌون ته هنن جا گانا گيت غزل جيڪي سنڌ جي لاء آهن ڪيئن پيا هلن ۽ 7 ڊسمبر تي ايڪتا ڏهاڙو ڪيئن ملهائيندا. سنڌ لاء وڍجي وڃ ڪنڌ ڪپجي، سنڌ لاء وڍجي وڃ ڪنڌ ڪپجي، پرواهه ناهي ڪا پرواهه ناهي، منهنجي سنڌ جا دشمن توسان جهيڙو آهي، ڌرتيء جا دشمن توسان جهيڙو آهي.